سلام تحت السلام يتفاجئنا إنه مخا بزعبة حاولنا داويت جاي قام اللي بزعبة بيراميد زحلو فسك تملكنا الملس نوعو حاولتكم وسدولنا انتي لهم ناس تاينا هنقبل عبت زمن تزنبورو تقرينيا ززاربونات بيراميد زسرحو عبيت حبيهم زنبوريهم اوكي كاليتن بتعم تقرنا كان قرن ازوم سبات زيهم كونو اب قبت انيرو ما يكوننا نبل زلنا كاب ايرترا خيدهم يوم ولا كاب ايتوبيا خيدهم يوم ناب قبت خيدهم نت بيراميد سريحهم يوم تمليسهم يبلنا انت دهالي كم تقدم زنقركم قد ما عصر شعت كفل زمن هاجر زبهال امراي نبرن نو ايكونن اب قبت يوم نيرو من تدا يبلنا هاليوخا نحنا مصاصانا كابت غزاويان وي ساباويان زبهال زيكونه امصاصانا غبصاويان نخونا لنا مالتي دحانس كبت تبلو زلكم دحناتنا يمونبل دحن امينناكم علينا نوعو حاولتكم وسدولنا انتي لهم ناس تاينا هنقبل وي نحنا خيد ناس حاولتنا هابونا إلنا دينا حجمس قبت حدش كوينات كنفتر حجمس قبت اويان كتب اسونا ديت علامة ولاس انتاي تحاسيبو خرداني كالم بزخونا قن تاريخ زي متمزاز اوكي كم سمعكم حاولنا داويت تاريخ زي متمزاز لوزغن تاريخ متمزاز زي كونس ابت مريت زلو چبطاتيو هجي قال كابت چبطات كا ابزي سيلي غيرولكم مالكم اتيام ابت غيزت زنبرو نتي بيراميد سرحو غبطاويان بملكعم اوي بتحبر قربتهم مورنا بحبشا زغربيهم اتي بزوح نجر قرص نايتي بيراميدات ابت بيراميد زركبا سال كمون عاوزو لملكتات كنجنا ابنت زي مسكل اب جنبارن زوقتا اب كسادن زوقتا مسكل تمثل كباب كوينا حبر كمون كساي دلوا مالتي ملكت دلوا بزوح عينتات مسحابيشا زمساسل نغرات اللهم ولا مسحابيشاون درخ بقالات اللهم نامنت معات انتينا حدا املاخنا يغبصيو بعال انتينا بعال ون حدا كابتم ازو فلوت ناي غبص امالختيو حجي بزحات ولا بتغنيا تقرارب عينت قالات اللهم اتومون حدا كابتم ناي غبص امالختيو اتوم زبلون حدا كابتم ناي غبص امالختيو هجي بزح عينت ملكتات ناب حبشا زقرارب عينت ابت چبطታት ابت حاولتي ناي غبسي ناي بيراميد زترخبه چبطታት مبزحتهم حبشا ناب حبشا زغربيهم حجي زياتهم ملكتات كا اتمور حبشا سريحمو كخونو يخوديهم زبل 100% ارغطانياتات كنكونا ينخلينا ግን بتاريخ تمركسنا اتزاوزو لچبطታት اندحر ناب حبشا مور زبل كوينو حبشا سريحمو كخونو يخونيهم زغاب بزوح عينت مرمرن بزوح عينت مصنعاتن زدليو ጉዳይ ወላም በአቢ መንግስታው ትካል መጽናዕትን ዝካየደለን ጉዳያት እንኳን ተሆኑ ግን እቲ አመሬት ዘሎ ፋክት እቲ ማት ሓውልታት ዘለው ሳእል ሞር ናብ ሓበሻ ዝغረብዮም ሕጂ ብዙሓት ታሪኽ ከም ዘጽንዑኻ ካብኡ ናብ ንፈለግ ኒል ክቋጻጽሩ ካብቲ ዝብገሰሉ ዘሎ ማይ ፈለግ ኒል ንኽቋጻጽሩ ወይሎም ናብ عدا حبشة تسديدهم زبلوا إذا ونقول حق خون خلي إذا قلت كلمة أشحات زمانات مالتي هجي ناي أشحات عمتات تاريخ سلازخانة كرس سلازخانة بزوح زمانات حالفو هجي زيك إني كريستياني تخونو إني أشهد زنبر الزمن مالتي هجي بزوح عند تاريخ المرمرن زدليو كانت خانة دن أبتمر زلو جبتات إتي أسائل إتي ቅርጽ ሰባት ናይቶም ኣብ ግብጽ ነቲ ፒራሚድ ሰርሖ ኣዝዩ ናብ ሓበሻ ዝቀረበ እዩ ሕጂ እዚ ዓይነት ምልክታት ይኸዓ ሓበሻ ክኾኑ ይኽእሉ እዮም እቲኦም ቃላት እውን ኣለዉ ማለት እዩ ሕጂ እዚ እቲ ፒራሚድ ኣዝዩ ብምዕቡል ጥበብ ተሰርሐ ስለዝኾነ እዚ ክሳብ ሕጂ መን ከም ሰርሖ ኣይተረጋገፀን ግን ሓበሻ ሰሪሖሞ ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱ እቲ ኣብኡ ዓይነት ዝኣቡ ዘሎ أسأل شبطات مستي نعد حبشة زتماسا سليو سلازي حدا كين قدام يرون كون خليو حدا نكسنات يرو كون خليو حجي اتيام سعادو قن بناتهم نعوم كنت تعمل يروم سلاز صحفوه اتي تاريخنا أفريقيا توتالي
ሓሶት ገይሮም ይምጽሕፎሞ ስለዚ ኸ ታሪክ ከም ብሓድሽ ክጽሓፍ ዘለዎ ብፍላይ ናይ ኣፍሪካውያን ታሪክ ከም ብሓድሽ ክጽሓፍ ዘለዎ ማለት እዩ ያ ሕጂቲ ጸለምቲ ክሰርሕዎ ኣይኩልን እዮም መበልዮም ከዓ ጸለምትስ ካብ ሰባት ንታሕቲ እዮም ኢሎም ስለ ዝኣምኑ እቶም ጻዓዱ ጸለምቲ ክሰርሕዎ ነዚ ኣይኩልን ኢሎም ኣላየንስ ማለት ከምዚ ካብ ሰማይ ዝወረዱ ፍሉያት ፍጥረታት ዝሰርሕዎ ኢሎም ብዙሕ ዓይነት ዘጋውሑ እዚ ግን ካብ ሓቂ ዝረሓቐ እዩ እቶም ጸለምቲ ኣፍሪካውያን ከምኡውን ሓበሻ ሰሪሖሞ ክኾኑ ዓብይ ተኽእሎታት ኣሎ ማለት እዩ ገለ ካብቲ ከምኡ ዘብለና ዘሎ ምልክታት ከዓ እዚ ኣብ ግንባር ናይ ሓበሻ ተሳኢሉ ዘሎ ውቃጦ ኣብቲ መናድቕ ናይ ሓወልቲ ናይ ግብፂ ኣሎ እቲ ኣቃማቕማ እቲ ናይ ቃማቕማ ፀጉሪ ከምኡውን እቲ መልክዕ ናይቶም ፓይራሚድ ዝሰርሑ ምስ ሓበሻ ኣዝዩ ዝተቐራረበ እዩ ሕጂ ዝሓውና ሓቁሎ እቲ ሓበሻ ክኾኑ ይኽእሉ እዮም ብዙሕ ዓይነት መጽናዕቲ የድልዮ ብዙሕ ምርምር የድልዮ ግን ተኽእሎታት ኣሎ ሓበሻ ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ ዳዊት ሓውና ተጋጊ ኮነን ሓቂ እዩ ሓይልን ተረኺብካ ከዓ ያ ናተይ ክትብል መጽናዕትካ ካይደለ ክትብል ንድሕር ዓቕሚ ሃሊካ ማንም ዝኽልክለካ የለን ማለት እዩ ሓይልን ድሕር ሃሊካ ኣብዚ ዓለም ዝደለኻዮ ክትገብር ትኽእል ኢኻ እቲ ዋንነትካ ናትካ እንድሕር ኮይኑ ናተይልካ ክለም ክትገብር መሰል ኣለካ ማለት እዩ ስለዚ ሞትሊ እቲ ኣብቲ ጭብጢ ዘሎ ኣብቲ ሓወልትታት ሱዳን ኤርትራ ኢትዮጵያ ሶማል ኣብዚ ዝነብሩ ህዝብታት ሰሪሖሞ ክኾኑ ይኽእሉ እዮም ሕጂ ንኣብነት በዓል ዝብል ተመሳሳሊ ቃል እዩ በቃ ምስ ናይ ግብፂ ኣምላኽ ማለት እዩ መዓት ከይወርደና ገለ ይበሃል ምሽ ሕጂ ኣቱም እውን ሕጂ ናይ ትግርኛ ቃል እዩ ግን ናይ ግብፂ ኣምላኽ እዩ ስለዚ ሓደ ንኣብነት እቲ መዓት እቲ ናይ መዓት ዝብሎ ኣምላኾም ናይ ሓቅን ናይ ፍትሕን ናይ ማዕርነት ኣምላኽ እዩ ኢሎም እዮም ዝኣምኑ ሕጂ እዚ መዓት ማለት ብትግርኛ መዓት ከይወርደና ገለ ይበሃል ምሽ ሕጂ ተመሳሳሊ ሕጂ ንኣብነት ግብፂ ካብቲ ቱሪዝም 6.6 ቢልዮን ኣብ 24 ዓመት ጥራይ ረኺቦም ኣብ 2010 12.5 ቢልዮን ዶላር I think ብፓውንድ ይመስለኒ ናይ ቱሪስት ክሳይ ረኺቦም ኣታው ረኺቦም ማለት እዩ እዚ ከዓ ኣዝዩ ኣደናቂ ነገር እዩ እዚ ዋላ ሓንቲ ኣይጠቅም እዩ ኣይኮነን ዝበሃል እዚ ታሪክ እዩ ዓብ ቅርሲ እዩ ዓብ ሃብቲ እዩ እዚ ወኒንካ ማለት ከዓ ዓብ ናይ ቱሪዝም ማእከል እዩ ግብፂ ዓመታዊ ዳርጋ 7 ሚልዮን ህዝቢ እዩ ናብቲ ፓይራሚድ ክሪኦ ዝመፅእ እዚ ከዓ ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለዚ ኤርትራ ሃገርና እንድሕር ዓቕሚ ረኺባ ሓይሊ ሃሊዋ ፓይራሚድ ናትና እዩ ምባል መሰል ኣለዋ እዚ ከዓ ሓደ ከምኡ ካብ ምባል ዝእግዳ ሰብ ወይ ሃገር የለን እቲ ከም ዓቕምኻ እዩ ዝውስኖ ሕጂ ከድካ ንምቁፅፃር ጥራይ ዘይኮነ ከዓ ከድካ መጽናዕቲ ምግባር ሪሰርች ጌርካ እቲ ፋክት እንታይ እቲ ጭብጥታት እቲ ሓቅታት እቲ ጽሑፋት ምምርማር ኣገዳሲ ማለት እዩ ንግብፂ ዓብ ናይ ቱሪዝም ኣታዊ ዓብ ማእከል ቱሪዝም እዩ ስለዚ ፓይራሚድ ኣገዳሲ ሓወልቲ ዝሳክቲ ሓወልቲ ይኮነን ብጣዕሚ ካብቲኦም ኣብ ዓለም ዘለዋ ገራሚ ዓይነት ቅርፅን ኣሰራርሓን ዘለዎ ቅርሲ እዩ ያ ስለዚ ሓበሻ ወነንቱ ክኾኑ ይኽእሉ እዮም ኣብዚ ሕጂ እዋን ግን ምስቲ ናይ ግብፂ ሓይሊ ኣራይኻ ግብፂ ብጣዕሚ እቲያ ዝሓየለት ሃገር እያ ኣብ ኣፍሪካ